ಹನುಮಾ ಅರುಸ್ತನ ತವ. ಬಿನಿಂಗೂರಿ ಚಿಲ್ತನೆ ಫೇಮ್ ಅಷ್ಟಾದು ಅಷ್ಟೇ. ಗಿರಾವಿ ಮಜ್ಲಿಸ್ ತು ಸಾರಿಯೆ ನುಮಾರ್ ಜೆ ಮಂಜೂರ್ ಕಿಯಾಜೈ. ಬುಲ್ಬುಲಾ ತಲಿ ಕೋಯ್ ಹಿರ್ರಿಕಾ ಕಚಾ ಪಾಟು ಹರ್ ಗುಲಾಬ ಲುಡ್ಡಿಂಗಿ ಮಾ ಹಿಸಾವ್ ಮೇರಟ್ಟು ಚಿಲ್ತನೆ ಬಿನೋ ಕಾತಿ ಮೇರಣಾ ಸಲಾಮಾತು ಮೇರಣಾ ಕುಲಬ್ ತೇರೆ ನುಮಾ ತೇನಾ ಚಿಲ್ತನೆ ಫೇಮ್ ಅಷ್ಟ್ ಅಷ್ಟ್. ಗಂಗತನ ತುಂಗನ ಹಾರ ದಾನ ದಾನವಾ ಓ ಗಾಟ ಓ ನ ಆರ ದಿನ ದಾನ ದಾನವಾ. ರವಿ ಮಜ್ಲಿಸ್ ತು ಸಾರಿಯೆ ನಮಾರ್ ಜೆ ಮಂಜೂರ್ ಕಿಯಾ ಜೆ. ಕಲ್ಕತಿನ ಬಸುನು ತನ ಸೆ ಬಾ ಶಾರೆ ತಿ ಅಲಾವಾ ಲಸ್ಕನ ಮಿಲ್ಲಾನೆ ತನಲಾ ದಿನಾ ಬಾರೆ. ಬಿನಿಂಗೂರಿ ಚಿಲ್ತನೆ ಫೇಮ್ ಅಷ್ಟಾದು ಅಷ್ಟೇ. ಗಿರಾವಿ ಮಜ್ಲಿಸ್ ತು ಸಾರಿಯೆ ನುಮಾರ್ ಜೆ ಮಂಜೂರ್ ಕಿಯಾಜೈ. ಮಾಡಿ ಗಿದಾನಟ್ ಚಿಲ್ತನೆ ಅರ್ ಹುಸ್ತ ಪಾನಟ್ ಚಿಲ್ತನೆ ಮೇರೇ ನುಮಾ ಮೇರಣ ದಾ ಗುಲ್ ಸಿತಾನಟ್ ಚಿಲ್ತನೆ ನುಂತು ನವಾ ಚಿಲ್ತನೆ ಫೇಮ್ ಅಷ್ಟ ಅಷ್ಟ. ಬಿನಿಂಗೂರಿ ಚಿಲ್ತನೆ ಫೇಮ್ ಅಷ್ಟಾದು ಅಷ್ಟಿ. ಬಿನಿಂಗೂರಿ ಚಿಲ್ತನೆ ಫೇಮ್ ಅಷ್ಟಾದು ಅಷ್ಟಿ. ಬುಲ್ಬುಲಾ ತಲಿ ಕೋಯ್ ಹಿರ್ರಿಕಾ ಕಚಾ ಪಾಟು ಹರ್ ಗುಲಾಬ ಲುಡ್ಡಿಂಗಿ ಮಾ ಹಿಸಾವ್ ಮೇರಟ್ಟು ಚಿಲ್ತನೆ ಬಿನೋ ಕಾತಿ ಮೇರಣ ಸಲಾಮಾತು ಮೇರಣ ಕುಲಬ್ ತೇರೆ ನುಮಾ ತೇನಾ ಚಿಲ್ತನೆ ಫೇಮ್ ಅಷ್ಟ್ ಅಷ್ಟ್. ಗಿರಾವಿ ಮಜ್ಲಿಸ್ ತು ಸಾರಿಯೆ ನುಮಾರ್ ಜೆ ಮಂಜೂರ್ ಕಿಯಾಜೈ. ಗಿರಾವಿ ಮಜ್ಲಿಸ್ ತು ಸಾರಿಯೆ ನುಮಾರ್ ಜೆ ಮಂಜೂರ್ ಕಿಯಾಜೈ. ಗಿರಾವಿ ಮಜ್ಲಿಸ್ ತು ಸಾರಿಯೆ ನುಮಾ ಆರ್ ಜೆ ಮಂಜೂರ್ ಕಿಯಾಜೈ.
اشتنه توا اشت اشت نمبنينغوري چلتن اف ام اشتادو اشتي گراوی مجلس تو ساڑیے نمار جے منظور کیا جے کنا پاکے کنا پڑکا کنا دلدار دھولو کے کنا پاکے کنا پڑکا کنا دلدار دھولو کے بلبلات علی کوئے ہرکاک چاپاٹو ہر گلاب لڈنگی ماں خساو میرٹو چلتنے بنو کاتو میرنا سلاماتو میرنا کلب تھیرے نما تینا چلتنے فہم اشت اشت گنا تونس دن ہر دان دان وا او گاٹ او نا ہر بنا دان دان وا گراوی مجلس تو ساڑیے نمار جی منظور کیا جی ہلکا تینا بسونو تن سے با شارے تی اللہ والسکن ملانے تن لا دینا بار نمبنینگ ہو رہی چلتن اف ایم اشتادو اشتی گراوی مجلس تو ساڑیے نمار جے منظور کیا جے اللہ الرحمن الرحیم بنا اللہ پاکنا انینا گچینا پنان ارا کے کل جہان تھے ودی کرو کے درود پاکنگا پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نہ بجا ارا کے رحمت للعالمین جوڑ کنگا رہی کنگا چلتن ایف ایم اشتاد وشتنا لائیو مجلس تو ساڑیے نمار جے منظور کیا زئی تینا میرنا سلامات سرکین امکل میروانا تسکان اراک بننگ اٹیو چلتن ایف ایم اشتاد وشتی السلام علیکم انین دوستا کن تالوال نما اومی تندادی کراڑی کی مرور شال خوش و خوشحال آباد آسود و آسرات او مدام دعا کے نا کہ اللہ پاک ننا میروانا تھی اراڑی کی مریر افت خوش و خوشحال آباد آسود و آسرات تخی خوشی و گلوبالی تا جمبرا تے افتا بجا تالان کی او غم و گڑتی تے نڑا میروانا تن رب پاک مرکی
ارے مہروانہ دوستہ کہ دے اتوار نا مجلس من پیش مننگ اٹھیے دوئی نا لغوش تھی مجلس نا پیشداری یہ ننا مہروان آر جے خالد بلوچ نا منتوار تینا کمکارا تھا اسن خان نا او عمران جان نا کہ اوفتا مدد کمکا نن تو مدا مواروں ارین شرف مندہ کہ منتواری ادا کے نا خواجہ جمروز خان نا کہ ننیا مالو او تینا گچھینگا انینگا بوکشوگی یا مجلس سے اٹتے سکے اونا لکھ منتوار لکھ تو رواق یقیناً اونا مجلس نارا چس و مزاغ تین ملو رے کوشش ندا مرے کہ ننم تینا مجلس سے اوڑم بر زیب دار کی مہروانہ مجلس نا لڑو بند ار وقت امبر دعا تیان بنایت کے نا اللہ پاک دعا کے نا کہ اینو ارکس کے برام کرنی اٹھیے یا ارکس نا کے برام مننی اٹھیے اور پوسکنگا تینا زندے شروع کرنی اٹھی اللہ پاک اونا پوسکنگا زندے اوڑ کے نونا خواہت کے نونا دوست عزیز قریب آتے کن کرے جوان کیتے اور خوشبختی اوفتا قدم آتے آن دروت کلے برو کا زندتا مدام خوشی و گلوبالی تھی تدیں گی دادوا تو نوار اور کسنا کے سانگ مسنے یا کسن اور چوچوس ودی مسنے عہدے ہم مبارک مرے باز باز او کس امتحان سٹے سرسوبی یا نوکریس کسے دو بسنے تو کل دوستہ تھے باز باز مبارک مرے انہیں مہروانہ دوستہ ارکس کے داس ننا شار شال ننا تاٹھی بسنے کو اٹھانا وہ دے ہم ننس تو نوبٹ بخیر اٹھ پانا اور امید کے نا کہ وہ وقت صدا کا ننوئے ننا مہمان نوازی اور جواننگا گچیننگا گپ پاتے تین تون ٹیکی دروئے نوئے میرا ونا دوستہ کہ میں نتوار کل دوستہ تھا کہ مجلس مدام پسند کرے نو اور مجلس نہ کرے ہر رنگ پسند کرے نو مجلس نہ لڑو بند انت مرو سوال لس مرے کک او اسی شیر پارو کس مرے کک داڑم بے تسینو نہ ٹیلیفون لائن مچھٹ سنگتی کن گے ٹھف خرابی واہ ہم ننا انجینئر آک پارے نو کہ نن کوشش کے نے کہ ارن تھے کہ انت فالٹ سرے تھے اگر ٹیلیفون لائن ارا وقتہ بحال مروئی تو گوڑا لائیو نمتن ٹیلیفون آوار مرو کلا ملو تین مہروانہ تھے ہمو شیر پارو کا نا پان کہ اینو اوفتے دادے درست کرو یہ داد درست کبو خلقہ کروانو کچیا یقیناً دا شیر پارو کے درست کبو کہ دا دن نا تھواری مہروانا کینونا سوچ ولدانہ سے متلس خالی جاگا کسک الت کشکا دے کسک الت کشکا یعنی خالی جاگا کسک الت کشکا تو دا خالی جاگہ پر کبو کہ دے کسک الت کشکا اور پابونانی پارا کے خالی جاگا کسک الت کشکا اور ان کے دا سوجنا جواب اور نانا شیر پاروں کے دے درست کے کک مہروانا کا عید کے نا نو اسرال سے اس نم کے لالچ نہ پارا وٹ یقیناً انسانی زند ارا وقتاً شروع مسنے اوٹھے اراڑے کے انسان کوشش کرے نے اوٹھے اوٹھے انسان نہ تاٹھی اسے لالچ سم مسنے او اندھا لالچ کرے انسان مدام کرے مومستی درسا انانی او اندا لالچ انسانی کرے جاگا سندون کڈ سٹیم بٹینی یعنی لالچ ارے انتس آخر وہ انتس نہ پینی اسی گڑاس نی تو ارے او نی او گڑائے پین زیاد خواس پین زیاد خواس پین زیاد خواس داد لالچ پارے داٹھی قصہ کا ایک بازو اسے پینی او قصہ ازدار کہ اسے کچھ کس سکے او علم کرسا انا اسے کساب سے ان سوگنا اسے ٹکور صرفے او ولا نے اندھا دے عرفسا گو کرسا کرسا اسے جاگا سرمس اسے دیرس سنماسا او دیرٹے او کے وقت شیف ارا تو خنا کہ اسپین کو چک کسی یعنی تینا تینا ٹھی ہم آدھے انکٹھی کرے بندہ دوں کے مونے خنی دیرٹ کچک تینا ہم بوزے خنا اورا کے
আমি খুশক না বাটি আসে জোয়ানো সুগানা টুকুর সারে তো গকিংে ইয়া ওয়াকিংে শুরু করে তো দা সুগানা টুকুর ওড়ান তাম্মা শে বিনা আমেড়ে তো দাঁড়ান জাহির মাস কে ও লালি চট বসক আরা গিড়া কে উড়তো আসক ও দি জিয়াত খোয়াইস কেন মেরোনা দোস্ত খান্ত আইনো না দৌরঠি ননা জিন্দনা বুথি দা লালি চরিফ লালি চরি টুকুড়া অন্ত অন্ত লালিচ নন তিঙ্গিউন আর দা লালিচ না পারক অঞ্জাম খারাপ মারিকক অন্ত অঞ্জাম অস্তি মারিকক উমি থেকে দা সরাল না বজান অন্ত করো রে আর ননা সো জনাম জবাব তো রে আর ননা দা শায়রি দুরুস্ত করো রে শায়রি আসর বল্লা বিনফিন উমি দা শের পারো কে দুরুস্ত কবো বল্লা না সোচ করে ও দা দে কে খালি জাগা কস্ক ইলতে কিসকা দে কস্ক আও ইলতে কিসকা তো দানা বারো ঠেনে পাবো মেসেজ না রেদট মেসেজ না বড় ডল দা দে কে তেনা মোবাইল না মেসেজ লিখো কা জাগা ইনারে ওড়ে সি এ নশতশ লিখাবো স্পেস সেতেবো তেনা পিনে তেনা কুলব এ লিখাবো রে কাবো চার চার হফতা সিটা ইকিন দা নম্বরে কুল না চাও রাখ অকুল মেরওয়ানাক দা নম্বরে পোমরো রক আনিন মেরওয়ানা দোস্তাক মজলিস নাবলি কো রঙ সালাম আজাদ না থাওয়ারট মো নওয়ার না স্থাই কি বসুস দোস্তা তা ফরমাইশাক বসুস তো বাবু কি সালাম আজাদ বিন ফিন মে আও কাঙ্গুড বল্লা না ননু মাওয়ার মারি না চিলতে নে ফেমাশতা দোশ না দা গিছিন গা মজলিসট সালাম আজাদ নুমকিন
Welcome back. Anena Mirwana ka surwaldana bakhairat pana mukulli Mirwan te rakibininge to chiltan FM 72. Anena Mirwana ka telefona sangati filal afagnanton idasam check karite aur koshish tak bar jao age saimas to live call lene matav to nananuma eunam avariyari message athare dathi aur message ak banninge to dosta tha lalich na barawatit kin ki lalich akhir insani araka dek arade sarke kak کنا میروانا کہ یقیناً لالچی یا بندہ آتا کسی آتو نن باز بنگو ننک اسی باز مستنہ کسی سی علی بابا چل دوز یعنی علی بابا چالیس چور دا اردونا کسی سی اور علی بابا تو اوار چل دوز دانا دا کسی تھی ہم اندہ مرے کہ علی بابا نا رائیلو مرے او کرا وقتا کائک امو تلسمی غار تھی اوڑی کری او ساتو زیور و خیسون تے خانے کیا کہ اور ولدانا گڑا کرے او ہم لالچ اٹ بریک او امو لالچ نا وجہ آن کرے او اموڑے خلنگی کک تو یقیناً دا کل قصہ کہ انسان کنو کہ انسان وقت اس کے عدہ زیاد اگر تینا بال لے خلے کک اینو ہم نانا راج اٹھ بازا بندگا کہ بیرے اندہ وجہ آن مصیبت آتی رکھتا مرے رہا کہ او امو لالچ نا شکار مرے رہے اسی گڑا صوفتا دوٹی ارے ننا براوی کپا رہ پائے اچھام بار کرے دا بیٹ بات سختے ایلو بیا اورکک تو بائی دے کہ ایلو بیا اگر اورک اور ایلو بیا کے مون کک تو دا بیا نم سلیکک اے ہم سلیکی آنتے یعنی ندا کنڈنا مرک نئے کنڈنا برے وہ میسیج آتے وار کے وہ والا میسیج آتو نوار وار والا دا پاونو میں کہ دا شہر پارو کی درست کبو دا شہر پارو کی جی او داد درست کبو ننا اینو نا سوچ اسے براوی بولی نا مطلع سے کہ خالی جاگہ کسک التی کشکا دے کسک التی کشکا دننا الت کشکا دا بروٹ ننے پابو برین میسیج تھا کنڈا اسلام علیکم آر جے ای اٹھ ظہور آفی ظہور جتا ہے کہ آفی ظہور جتا کن تالا والی نا مجلس سر وقتا برباز گچینے او نا سوچنا جواب بالکل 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 سوچنا یعنی جواب تھی سنو صافی صاحب او ممستی تینا سلامت رہی کرینو سکمت اللہ نورزی کن راشد جتک کن امتیاز جتک کن غلام احمد جتک کن شمس جتک کن او بڈا تا بڈ سلام پارینو آجی لال محمد جتک اور کل بینو کا تھی تو نا میرا نا سلام آک کل بینو کا تس کا سر مسورہ کافی صاحب نا لک منتوار لک تو رواک ار جے صاحب ای اٹ اکرم شہدائی فرام بروریان اکرم شہدائی بروریان کلوز کرینے کنا کنڈان کرے کل شہدائی گروپ سلام نا میرا نا سلام آک نا گروپ اس کا سر مسور اکرم شہدائی سریابی و دول چاپس پلے کر کوشش کینا ہے کہ دول چاپس مرے داتی پانت کی سریابیو سی یا ایونو سی برحال دول چاپ نانا بشخہ ٹھرے باز باز میں نتوار اکرم شہدائی نام کرے مجلس بش خلکس مجلس زیبدار کرے سک اسپین کلوز بسونے السلام علیکم آر جی یوٹ عبدالک مینگل ہمارے صحت نا شکر اللہ پاک نے عبدالک جان جوان اٹھک پرین اس کے شو نہ باز جوانے دانا میرا کو دانا جوانی کو کہ شو باز گچین پانیں گے ٹھیک اس دا وقتا
او عبدالحق جان بالکل نانا شاعری درست کرینس ولی سو جنا بار ٹچ پاتنس سوال نہ بار وٹ تو اودے مچٹس دماغ نہ لک منتوار لک تو رواک اندون السلام علیکم آر جے یوٹیوب وحید لیڈی وحید جان انتالا والے نا امیتی کی درخ جوڑ مروس بالکل وحید جان نا سوجنا جواب تھی سنو سک او کوشش ناندا مرے کہ مم مستی ہم اندون بس خلصا اینک مجلس اٹھی او شاعری ننام درست کرک یوٹ اکرم شہدائی سور ولدان اکرم شہدائی نن بخیر اٹپانا فرام بروری کنا کنڈان کل شہدائی گروپ سلام ناگ میرن سلامک شہدائی گروپ اس کا سر مسر او بابا سلیم نا استوائی کرین اس شہر سے کن اسے کنڈان دول سے کہ استوائی کرے اس ولدہ سے بابا سلیم نا شہر کن دام انصاف کرنی کہ ننا ارارا فرمائشی پورف کن برال اسی فرمائشی نا پورف کن ہے استد کا پیس او نانا شیر پارو کم درست کرینوس او ہندون نانا سوجنا جوابیم درست پارینوس باز باز منتوارنا کہ اسی تیرہ ٹیرا شکار اکرم شہدائی شہدائی گروپ نا نیمغان باز منتوارنا تو انینا دوستا کا کلاواک مجلس اٹھے برسائننگ اٹھیو او یقیناً نما کلاواک را وقتا بری رہ تو مجلس پین زیبدار مرے کک پینم گڑا سکول اب بسونے داستے ماہوار کینے ہو والدانا گڑا کانم و مستی اسے پین شہر و باگول سینا کونڈا السلام علیکم منظور برو یوٹ راشد جتک راشد جان انتالا والینا پرین اس کے اینو نا سرحال باز گچینے بلکل بلکل منتوار منتوار نا شیر پارو کینے درست کرین اس راشد جتک نا لک منتوار لک تو رواک او ممستی انتلکانوس کے مجلس سے باز گچینی ای کرے چسی تلنگ اٹیو ٹک او سلام پارینوس نی آفی زہور جت تک چونکا رزوان جت تک چونکا باسط کرد او عبدالرشید کرد او کل بنو کا تھے او پارینوس کے اسے نصیر نا شہرس ننکن او بالکل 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 ننا سوجنا جوابیم راشد جان درست سنوس تو ناپنے نوشتہ کریٹ راشد جت تک لک منتوار لک تو رواک نیم کرے اسی تیرٹھے راشکار خلقوس یعنی سو جنا جواب امتسوس اور اسی میسیج شاعر نام پارس باز منتوار ہرا کے دوستہ تکنی سلام رہی کرے نس امید کہ اوم نیکن سلام رہی کرو رکھ اور مجلس زیبدار کرو السلام علیکم منظور جان امروس شونا باز جوانے شکور ارمان مون اسٹار واہ شکور جان واہ باز منتوار شکور ارمان درست کرنے نانا شہر پارو کے باز گچین باز جوان او مو مستی سلام پارین اس حکمت جانی پیر جان میر نور او کل مون اسٹار والا تھے تو نانا شاعر درست کرو کا تھے ٹس پین اس پین ودا او پین کرے شکور ارمان نئے شکور ارمان نا پینے نوشتہ کین تاکہ سکانن مہربانک دا گڑاس کلاوا سر یقیناً کلاوا کے نن داغا تیرا نوار کریں کہ مہربانک پاس انتظار کا پس ننکن او دا وقت اس کا ارا کلاوا ننیا بسو عبدالحق جان نا وحید جان لیڑی نا اکرم شہدائی نا ارا کلاو راشد جت تک نا ننا مہربان نا کلاو بس او شکور ارمان نا کلاو بس ننیا سرمس حافظ ضرور جت تک نا کلاو بس تو دا مہربان تھا کلاوا بس ننیا اس کا سرمسر اور نہ کہ مستی دیر کو لب رہی کہ دس مونا مجلس سے خواہی از بسوسوس نواز بلوچ نہ ننکن کہ استاد عظیم جان نہ شعرس تو مونا مجلس سے تو متو ولے انونا مجلس سے تھے کہ ٹیلیفون دس کا سیف کالم نن کا ملنگ اٹھو تم انا فرمائش تو پورف کن دا مسی باز بلو کھارے مسی Thank you.
دل نان جن سو کان سخل نا سے تیرو کا تکل وٹی ندو کی سیبل نی جند کی ترے سن نی بفتہ بفی سن وا پر خوان بٹتا مرانی دیرتے سن گونٹو برو کنائے کپور نہ بے بائے سب دان کیے سابو دینا اڑائے کیسا حجب نے سینگا دستوں کو تو کو دوخا المل نہ دے بوہے تک سیخی کے چمکلی ہا بڑ سائے شان نہ بودی میں تاشوان نہ بودی نی اس کی دان نہ بودی میں تاشوان نہ بودی نی اس کی دان نہ بودی میں تاشوان نہ بودی بندو خدا تڑیکنا اخر کی روشن تیرا سے باغ بنگڑیکنا پازے پگزے بدارا خوش رنگ خوش توارا ہوگا پھر دور چلو یہ سوکھنا تھا بدارا پر سکھ زومل نے پر ہی سکے اتنے اسی خریش پاس کے پر بین گنتی اتنے تو دیو ساگ شر دی آبوز بلڑ ہتنی خروار تو خاسن کرنو پٹو پریش دانکو ہند کے بیان نہ بودی میں تاشوان نہ بودی نی اس کی دان نہ بودی میں تاشوان نہ بودی نی اس کی دان نہ بودی میں تاشوان نہ بودی دارا شا کے خرم خرم کلا کے زیب دارا کیشور کا کل کرینو کسی کا جب تفینو کلا کے رنگ برنگا زیبا ہمر گچینو برکوچ زیب دارے ہر کنڈ کل بہارے گٹو تلار مشتیان گیتا جب توارے احساس خوار زارو بھنگ بے توار کا صفت نکپ ظلمات شکار سے اس جہاں نہ بودی میں تاشوان نہ بودی نی اس کی دان نہ بودی میں تاشوان نہ بودی نی اس کی دان نہ بودی میں تاشوان نہ بودی نی اس کی ویلکم بیک اسور والا بخیر اٹھمانہ و کل دوستہ تھے راکہ بننگ اٹھیو چلتن ایف ایم اشتاد و اشتی ہرین مروانہ دوستہ کے مجلس کچاری نمتن زیبداری اور نما کلواک مجلس برسائی ننگ اٹھیو لالچ نہ بروٹی عید کے نے کہ انسان اخص در لالچی اور اینو نہ دور اٹھی ننورن کہ دا لالچ انسان آتے ٹھی نرینا تٹ زیات مریک یا نیاڑی تٹ زیات مریک ماں تٹ یا مسین تٹ او یا چونکا چنا تٹ برحال لالچ نے اچو عد صف اچو عمر صف ہر بندہ کے را وقتا اونا است کا شکاک اس پین گڑاس خوائیں کے مطلب اسی گڑاس دوٹی یہ تے ولہ نہ استے پائک پین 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 اندا پین پین اٹ کرے او کا ایک ڈبیں گی کک شرف مندک واقعی بعض دنیا نہ تاٹھی ننورین کہ را راجا تٹھی زیات لالچ مسونی اور خاص کر غلطنگ کاریم کن ناجائز دولت گٹنگ نہ لالچ کرے انسان غر کی ہاں اگر لالچ نمپن کی کس سے مرے علم نہ میدان اٹ کے وہ اگر خواننگ نہ باروٹ لالچ اس کے کی زیات زیات خوانف
تو یقیناً او اسی جوانو عمل اس مروئی مگر اراڑی کی خانوشنگ بس اراڑی کی لالچ نگیٹو مس اوڑے او دن نقصان ایتی کک لالچیا بندگا مدام کرے تینا لالچ کن سنگتی کی رے تینا لالچا تی مونا تیرا اور اوفتا سنگتی من وقت کی مرک دوستی سنگتی علمی انتس کی مرک وہ امو لالچ نہ تید اسی مسخت سے کی مرے کک ارا وقتا کہ امو مسخت پورا مننگ اٹ بس تو صحیح ہے متب تو بس گڑا او نے درست کا پکک برے نہ گڑاس اورن کی کلف کسس کرے نہیں تو کرے نہیں کتنے تو کتنے اگر کسس کلف کرے نہیں تو نہ کلف وار کے نے ارے نے مہروانہ کلوا مالو نن میں پان کے دافتے درست کبو اور ننا سوجے یا سوج سی کہ خالی جگہ کسک التک کشکا دے کسک دنا الت کشکا دان جواب نہ نہیں تبو او ایلو کرے دا شہر پرو کی درست کبو یقیناً دا تھوارے درست کبو ولہ ننے پابو میسیج نہ رے دٹھی میسیج نہ وڑو ڈول دا دی کہ تینا موبائل نہ میسیج لکھو کا جاگا انارے اوڑے سی اے نشتش لکھبو اسپیس سے تبوتی تینا پینے تینا کلوے لکھبو رکھبو چار چار ہفتہ سٹا بریک ننے اثر مریکک ہاں دوستا کا میسیج آتا کنڈا برین کہ اورین ننا سوج اور ننا کرے ارا کے شاعری او دے درست کرے نی السلام علیکم ایوٹ بانک سمیا مینگل بانک سمیا مینگل انتا لوالی نہ گودی تکڑاؤس دراخ جوڑوس پائے کہ آدم نا آدم علیہ السلام نا اولاد آکھ یعنی بنی نو انسان نا نسل ارا کے بننی گٹھی او داخس لالچی او کے قبر نا مشک افتا لالچ چی کرے اموٹھے ماں مرکن انکیرے کہ را وقتا او قبر نہ تاٹھی نہ رکھ امو وقتا افتا لالچ مر مرک نہ تو مچا زند لالچ دافتے تو تفو کے بےحد بعض جوانوں کو کلاو سے یقیناً پالونگا صورت آخ ننا مونا ٹھو انسان آتا املاک اور افتا لالچ ننا مونا خننگنگ ٹھیے بانک سمیا مینگل نہ لکھ منتوار لکھ لکھ تھورا واکنا سلام علوم میں یوٹ نصر الدین مینگل فرام اسمارٹ فرینڈز آن مجلس باز گچین منتوار منتوار سلام پارینوزنی ممتاز بکٹی وحید لیڑی بابل لیڑی زین کاکڑ سلطان خروٹی مسکان وفا مسکان آپی او کل اسمارٹ فرینڈ والا تھے نا سنگت آتے او ننا سوجنا جوابی تھی سنی نصر الدین بالکل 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 نصر الدین جان نا بالکل جواب درست ہے یعنی خالی جگہ کسک التے کشکا نصر الدین دانا جواب تھی سنی اراڑے کے حافظ ضعور جتک وحید جان لیڑی اکرم شہدائی راشد جتک نصر الدین مینگل دا وقت کا دانا جواب تھی سنو منتوارن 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 اور نا شاعر نہ بار اٹھ پاتے اس نصر الدین شاعر درست کرک عبد الرشید نے سلام پانیں گے عبد الرشید وعلیکم السلام انتال والیلوم تکڑاؤس دراخ جوڑوس نہ میرا نہ سلامہ کنیس کا بلکہ مچا راج اس کا سر مسورک او مو مستی پارینوس کہ محمد آصف کرد راشد جتک نا پروگرام با نا پروگرام باز جوانے شمس جتک سلام پارے نے ظہور جتک او سلام پارے نے فرمائشس کرے نور وسیم عالم نا شہر سے نہ تو کوشش کی نہ کہ وسیم عالم پٹن ان شہر بنفن داس کرے اسے دو لسن نے پٹوئیے انتے کہ دو لڑم فرمائش بسو سو دے السلام علیکم آرجے یوٹ عبدالحق مینگل آرجے شونا باز جوانے سوال نہ جواب نہ علم دا آفک عبدالحق جان
عبدالک جان منتوار سو جنا جواب دا فیلم مچ کوشش کا مغز خلک خاننے کی بعض آسان جواب اسی مچا دنیا جواب تھیں گٹھی اور نی دس کا تپے ستے بالکل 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 وحید جان اسور ولدان کرے اندا سوجنا جواب سنے تو وہی جان اولم سوجنا جواب سوس داسم تھسوس تے نا لک منتوار باز جواب مس ننے او اندن اسور ولدان پرن السلام علیکم وعلیکم السلام یوٹ وحید لیڈی بالکل داس شیر پرو کے نام درست کرے وحید جان باز منتوار نا باز منتوار نا پھنے نوشتا کے نے تو وحید لہڑی دا وقت نا شیر پارو کیم درست کرنے سوجیم ولی عبدالک جان دا وقت درست کتن نا سوجنا جواب عبدالک جان مچیلم مغز تین آٹ سے دا کا نیکان عرفہ کسیان کہ کسک التکشکا دیرس او دیکھ کسک کی التکشکا ہنہ بارہ ٹرفہ کنا میروانا دا وقتا کرے ٹیلیفون لے نمو بڑی کرے مٹھف برے نہ شیر باغ السی دول لسی نہ استخوائی بسو سوسک دس ننے دولم بن فوئی دوست آتی انت کہ بے دس دولن مجلس بیچس سی تو مچٹس دول بن نے اکرم شاید آئی لانچ تھے چاپکن منتوار لٹ بدل مس داڑا ظاہر کے ورنہ دم درنگار شاید گروپ نہ ورنہ تھے کہ نہ سکا اور ایلو گروپ کم آوار مروری تھا یقیناً دا سکا ہم دول کہ را دوستہ تھا استخوائی سکا اور بنفین تھا بےحد خوشی مرے کہ دوستہ بش خلیں گے ٹھو مجلس سٹھی تو دو لنگوٹ والا نہ شہر سے نن تو تیار ہے کلا مالو کلا و سوار کی نہ ولدان گڑا السلام علیکم کنا پل یہ مون اسٹارا نکمت جان نور زئی حکمت جان انتالوالے لوم تکڑا اس نو یقیناً نہ تھواری دا خاطر ہم بننگ کا پنا کہ نن تو ٹیکنیکل مسئلہ سے ٹیلیفون نہ تو اردے فون اول نہ لگا کا یا نواز جانا یا وحید جانا یا علی بھائی نا یا ایلو دوست اگننا اسر بابل اس سکے بابل جان اس سکے یا پین کرے ارا میروان اکننا اسور تو کل کال کرے سائن ار تو اینو مزرت خوان ہے او اندن شیر پارو کنا درست کرے نو اس حکمت جان نا لک منتوار حکمت اللہ نورزی صاحب نا منتوار او مو مستی ہا بالکل سوال نا نا جوابم تی سنوس دام اسی باس خوشی نہیں تسی کہ نا سوال نا جوابم نہیں تی سنوس ارتو ما یعنی سی تیرا ٹیرا شکار او علی مسرور نے شہر سے کچھ توائی کرے نس اور داد پنا کن خواہشن اس نے کنگ جانی نورزئی نا شکور ارمان نا پیر جان نا میر نور نا
حافظ ظہور جتک نا شریف نور زینا تو دا کل میں روانہ تھا پینا مسک نا لک منتوار لک لک تو رواک تو مہروانہ کلوات نما ولدان اوار کینہ را کے بننگ اٹیو سورکان شہرس بنن حسین نصیر ننتون داڑے ارے موجود بنم حسین نصیر استوائی بس حسین نصیر کن بمب استوائی دینا Para
Welcome back. Asur Wallah Bakhairat Panamu Kulli. Mirwan Tera Ki Bininga To Chiltan FM Ashtad Washti Yut Numa Arjee Manzoor Kiazai. Anil Mirwana Kanda Lalich Insane Waktas Khantiyan Kor Keikak. Yani Udi Icho Farkas Mesuz Mafak Teena Rishtaga Tanamati. Aura U Lalichit Nananda Khananun Ki Jaidad Na Tanazaga Ta Waktas Lalich Andahas Vadikak Ya Zarro Dawlat Na Tuamutena Ilum Teham Kasas Khalik Bedardiyat Bitikak. یقیناً دامو لالچ کی کاٹما عرفین امو بندغی اور امو بندغ نہ لکھا دا لالچ سواری او ولدان امو بندغی پینچ کا سر سوجی پک ہنو لالچ نہ بارا وٹیت کننگ اٹیون او دا وقت نن پان کے ننا میروانا ک بیت جوان گچین ورڈ مجلس سر بش خلنگ اٹیو اسوار سپان میں کہ ننا انونا شیر فاروق ارادے کہ نو میں درست کرو یہ شیر فاروق کے اگے درست کرے تو دا شیر فاروق اویلو ننا سوج اسی مطلب سے کہ خالی جگہ کسک التکشکا کا تو دانم جواب اتبو خالی جگہ کسک التکشکا کا دے دانا جواب اتک برے نگڑس میسج جو کھلاوا تھا کنڈا تاکہ دوستا تھا کھلاوا تھا وار کین اور ولدان اس تھا استخوائی تھی پورا فکین السلام علیکم آر جی یوٹ عبدالق مینگ عبدالق جان اسور ولدان عبدالق جان لکان اس نی خاخر خاننے کے دانا نا سوج نا جواب اف نی مچھ تصرف دا کا نہیں کان کوشش کرک عبدالق جان او مچ مغز خلٹک نہ لک منتوار اسور ولدان عبدالق جان نہ جواب سوجا نہ جواب سیفک خالی جاگہ کسک التکشکا عبدالق جان داد پٹ داغۂ کرف السلام علیکم آر جی یوٹیوب وحید جان لیڈی کن تو نوار کنا والد محترم کنا بابا جانم تولوک نہ مجلس بنگٹھی بےعد خوشی مننگ ننے وحید جان کہ نہ والد صاحب ننا مجلس سے بنگٹھی اللہ پاک او دی زندگی یہ تھے او مدام اونا سیخا نہ بجا مرے یقیناً اینو اولاد آتا سرسوبی اوفتا لمہ باوانا دعا تھا کہ رغام مرے کک او ممستی وی جان نیلکانوس کے کنے سوجنام جواب بتوا کے او شاعرم کنا والد صاحب پارے نے تو بیعت وشیمس یقیناً دنیا نا ار لمہ ار باونا کوشش تندہ مرے کہ اونا اولاد مدام شاد کام و سرسوب مرے مروانا یقیناً نن داورن ہے کہ اولاد آتا ار فرمائشی لمہ باو پورو کہہ رہے یقیناً انت کی ضد اس مرے او پورو مرے کا ولی وقت سندن مرے کہ اندہ اولاد آک اندن مرے کہ باو محترم اگر اسے فرمائش اس کے ہم اولاد پورو کرنے کا پکتے دا ہم اسے سوچنگ نہیں تھے اسے فکر نہیں تھے وہی جان بعض منتوار نہ والد صاحب نہ کہ نہ مجلس سے بننگے ٹھی ہو رہے بس خوش مرے رہے نن کن دا کا زیادہ انت خوشی کہ نہ مجلس سے ننا کماشاک ننا بلاک ننا بزرگاک اور ننا عید ننا لمغا کر جاگا دا کل کے وقت بنے رہ کنے بےحد خوشی مرے کک بعض منتوار نہ مجلس سر بش خلق سک مجلس سے زیبدار کرے سک لک منتوار لک تو رواک نہ اکرم شہدائی یہ اٹھ اکرم شہدائی بروریان آر جے علم باز باز مہربانی کنا ایس ایم ایس خواناس پرگرام نہ آخر اٹ بابر سلیم نہ گاناس پلے کے سک کوشش کے نہ مجلس نہ آخر اٹھے نیکن اکرم جان بابر سلیم نہ تھوار اٹھ سے جوان ہو گچین و رنگس پٹن انتے کے داس تو دو لچاپ خلوس دم درنگوس او ننم تو امو دول لکھ را وقتا کہ دولنا گڑمبا مرے یقیناً واللہ بندخ تینٹ سلیپک میدان گڑاؤ دے اسے پھیریس خلوئی تمک لالا جان انتال والے یوٹ کنگ آف جانی نورزئی کنگ آف جانی نورزئی انتال والے لوم ٹائٹوس سنگتاک نہ بڑھو
مونسٹاران او شہر پارو کا درست کرے نوس بالکل نا پھنے داسن لیکن جانی نورزئی نا پھنے نہ نوشتا کین بعض جوان شہر پارو کے نہ درست کرے نوس او سوال نہ جواب ہم تسنوس بعض بھائی خوشی مسننی کہ اسی سمٹی ارا شکار خلقنوس گوڑا خبر فرٹمی کو شکار نام امر برابر مس باس خوشی مس نے بےحد جوان باس جوان او ممستی ان لکھانو سے میسیج نہ راڑ گو اٹھ دا دے او سلام پارے نس منسٹر والا سنگت تینا تو نام سلام اکثر مسورہ کے تو دا وقت بےحد خوشی منیں گے نہیں آئے آر جی السلام علیکم ایوٹ نواز بلوچ نواز جان تال والنا دراخ جوڑس لشکر عالم خواوت کل بڑو نامجلس پارنس باز گچین باز جوانی منتوار منتوار تینا پسند نا سے شعر اس ننکن پلے کے سے او سلام پارنس کل زیبا بنو کا تھی تو نا سلام اکثر مسورک باز باز منتوار نوازن ننا سوال نہ جواب الطی تنوس او ننا شعر پارو کی درست کا تنوس باہد کی درست کا تھی سلام علوم یوٹ نصر الدین مینگل فرام اسمارٹ فرینڈز آن شو باز گچینی سلام پارنوس نی اسمارٹ فرینڈز فرینڈز نہ کرے کل سنگتا تھا اور شعر پارو کی ننا درست کرے نسک نصر الدین باز خوشی مزننی کہ نینا شعر پارو کی درست کرے نصر الدین مینگل نا پینے نوشتا کی ندا سے شیر پارو کی درست کرے تو نا پینے نوشتا کی ندا سے نصر الدین باز جو امس منتوار منتوار نصر الدین نا اور مو مستی پاس مو مستی ان پاس بس نا میرے نا سلام آک تو نا سنگتا تے وقتی سر مسورک باز منتوار لگ تو رواغ نا سلام آر جی علم یوٹ بے روزگار گروپ نا ڈان زبیر محمد حسنی ہاں ڈان ان تالوالی لوم یار بس اللہ روزگار سے تھنی دا ڈان مون لکھنا ختم مریر تا کس کا دا بے روزگاری یار نہیں تو ڈان اس ڈان نا مطلب دا دی کہ بھائی فلانی نا حالت ہے نو پگ باز ڈان ہے ختم ہے اچ اف تن تے بے روزگار ہے اے ڈان اف کے بلا نہ ڈان ختم اچ اف بے روزگار ہے نے بھائی بس انہاں نے چٹھے دا سے ڈان مسن اچ شیف مسونی تو بعض خوشی مسننے او اندن پرنس کے کنتوں کنا بے روزگار گروپ نہ سنگتا کھما وارو او کل بے روزگار سلام پرنس تو بے روزگار کا خاص کرے داخو بلو ٹولے سے اگر دا بے روزگار کا سے سے میسج کرم نیکن سلام رہی کر تو یقینا نی خواننگ دم دریں گے او داخو بازو بھائی امید ہے کہ بے روزگار رکھ دا وقت خفتے تھے نا چکور دا کھانے کے ہم بنو رکھ گڑس کلب ہے ولہ نے شامل کی نے انی نے مہروانہ کشنا نہ شیر پارو کی او دا وقت اس کا درست کرے نو پنتی تالی وق عبدالحق مینگل اکرم شہدائی راشد جتک شکور ارمان وحید جان لیڑی حکمت اللہ نورزی جانی نورزی نصر الدین مینگل اور نانا سوال نہ جواب ات سنو دا وقت اس کا حافظ ضرور جتک وحید جان لیڑی اکرم شہدائی راشد جتک نصر الدین مینگل حکمت اللہ نورزی جانی نورزی دا سورامو بندگا کہ دا وقت کا ننتن نہ سو جنا جواب سنو مگر اے لوگ خاچانو دستوغام بش مرو رکھ تاں کیوں بش مرے رو تکلوا کم برے رو افتیوار کے نے بابو کے دا سے بینیفن میں سے جوان رنگس وسیم عالم نہ توار ٹس شیرس استوائی کرے سر دوست تو وسیم عالم بھی نے وہ کون گڈ واللہ آوار مرے نے پنی کنے آن مونے تہار اڑ دے دن کا پنی کنے آن مونے تہار اڑ دے دن کا پنی کنے آن مونے تہار اڑ دے داخن کرو کا کیرا نا انتظار اڑ دے دن کا پنی کنے آن مونے تہار اڑ دے انتر ارے اس کنے آن دن بیچ
chikar adre antheres kanean dun be chikar adre da khan kuro ka kera hai da khan kuro ka kera na intezar adre dun kapani kanean mone tahar adre Na
انتظار اڑ دے تم کپنی کنے آن مونے تہار اڑ دے انتے اریس کنے آن دن بے چکار اڑ دے داخن پروں کا کیرا انتظار اڑ دے دن کپنی کنے آن مونے تہار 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 اڑ دے جی انینا مہروانا کہ بنگوری اس گچھے نورنگس یقیناً خوش بروئے نمئی او دا توارس کہ وسیم عالمنا استخوائی نما کلنا سورا مہروانا دوستا کہ لالچنا باروٹ اسے پنیو کسے سرے کہ اسے بندہ سس سو دے اسے بادشاہ سپارے کہ اخس کے دولی عرف اخس کے نیکاس اخس کے ڈغارس کا کاس ہے ہمو خسولی تینا درک اور ولدانا واپس برک دے کیا لنگا مالو سرکتے نے اموکل ڈغار نہ مرے کک دا بندہ الی یرفے اور انسا انسا سوچا کہ الی مونا کاو مونا کاو آخر جگہ انا الی تھے سلیس ترخا تما وس کرے کوشش کرے الی ذک مطلب جن تھے موم مستی پینگو کرے کرے کہ باز بلو مزیر سے ہم پد واپس ہر سنگا نیما کسرا بس جند ناتم کرے نک جواب تس ہوتی ولے کوشش کرے کہ کنکس کے وڑ سٹ سر کے افتے نے اچ متو آخر دم تے پیشتما بادشاہ پارے کنداڑے دانا قبر خلبو او دانا زیا سے کتبہ اس لکھا وہ کہ انسان اخس ڈغار دے کے پارے کے دا بندگے ہونا لالچ خلق اگر وہ چونکو الیا پیریس خلق کا زور سیفنگ کرے کہتے نہیں لیکن او دے ہونا لالچ باز مرس کا درے اور ولدانہ الیا مونا سلیتا آخر جن تم پے مونا اینا ولدانو دے واپس ہم برویس تم مزیرا سر متاؤ تو میرا ونا کہ لالچ وقت اس انسان باز زیات گڈی کک او یقیناً ارا بندہ کہ زیات نہ لالچ کی رہے او گڑا اندن مرے رہے برے و کلوا تھا کنڈا او ریوا کے دا وقتا دیر اراکان کلوس رہی کرے نہیں یقیناً گڈی کو کلوا تورف کراڑ اس کا مسوس و دا کا سلام آر جی یوٹ ابیب مسکان ابیب انتال والنا تکڑاؤس پرین اس کے شون آباز جوانے اور شعر پرو کے نانا درست کرنے ابیب مسکان ابیب مسکان نہ پھر لکھنے ابیب مسکان نہ شعر پرو کے درست کرنے او اندن ممستی پرینوس بالکل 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 ننا کرے ابیب مسکان کرے سو جنم جواب اتنی سنی سوج اور شہر والا ہم پانن میں کی دیرو او مونا سلام پارن اس نی منسٹر والا سنگتا تکمت نورزئی شریف نورزئی اور کل بنو کا تھے نا میرا نا سلام کبیب مسکان سر مسورک باز باز منتوار لک منتوار نا سلام ایلوم ایوٹ نصر الدین مینگل فرام اسمارٹ فرینڈز آن باسد زیب نا سی شہر اس پلے کیس اور داد پینا کیس کل اسمارٹ فرینڈز والا تھا تو انشاءاللہ باسد زیب نا اسی جوان و شہر اس نمکن پلے کے نا باز منتوار السلام علیکم آر جے ایوٹ وحید لیڈی آج اینو نا مجلس نا باز چسی لنگ اٹ یوٹ ایک او اسی شہر اس عالم مسرور نا اور داد پینا کننگ خواہشن اس نی ممتاز بکٹی کامران لیڈی نصر الدین مینگل سلطان خروٹی اے جے بکٹی او کل اسمارٹ فرینڈز والا تھا نالک منتوار وحید جان نہ میرا نہ سلام آک نہ میرا نہ میروانا سنگت آتی سر مسرک امید کہ نہ سنگت آکم تھی نہ میرا نہ سلامت سر کرو رکھ راشد کرد پائے کے بالکل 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 راشد جان ننانی سو جنا جواب سنوس راشد کرد انا پھر نوشتہ کریٹ داڑی او اندن شہر پارو قائم درست کرے نس راشد جان راشد کرد باز منتوار نہ او مو مستی کرے پرین اس کی باسی زیب نہ شہر از ننگ پلے کیس اور دادے کل اسمارٹ فرینڈز والا تھا پینا تو انشاءاللہ کوشش کے نے
پرینس راشد کرد نہ شعر پارو کی درست کرینس اور وسیم عالم نہ شعر سے نہ پرینس تو وسیم عالم نہ شعر سے نن بنفینک یقیناً وسیم عالم نہ شعر بنوس باسط زیب نہ فرمائش کریسوس نصر الدین مینگل تو داس وسیم عالم نہ شعر نے بنفینک راشد جان بنوس تو خوش مروسک مہربانی ننا شاعری درست کرے سے بخیر سر جی یوٹ عامد رضا نچاری عامد رضا تھال والے مالو تو ای ساگر نچاری نہ پنٹھے مجلس نہ شامل مسوٹ ہے او کنا اصل پن کرے عامد رضا ہے او سر جی منتوار نہ منتوار عامد رضا او عالم مسرور نہ شعر اس کنکم پلے کیس بالکل اس شعر عامد عالم مسرور نہ پلے کے نے کہ نواز شوباز جوانے او بے مٹ اندو کے نم جوانو رے سر جی منتوار منتوار دا کل جوانی کی نماؤ کہ نم مجلس ہاتھ بشخا لے رے مجلس ہاتھ زیبدار کے رے عامد رضا نچاری امید ہے کہ ننا سوجنم جوابی تو اور ننا شاعری میں درست کرو دس شاعری پاونے دے رے مون اسٹاران مہمونا نور زئی دا وقت ننتو نے لک منتوار گودی سلام پا رہے نو سر جی شو باز جوان سوال نہ جواب سنوس ننے بالکل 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 سوال نہ جواب مہمونا نور زئی تی سنے مہمونا نور زئی اندون مو مستی اند پا رہے نوز نی شہر پارو کے نہ نام مہمونا درست کرے نے مہمونا نا لک منتوار کے شہر پارو کے درست کرے نو سک او اندون شہزادہ حکمت او کنگ جانیے نا سلامک سر مسور باز باز منتوار منتوار لک منتوار لک لک تورواک نا برے نسے شہر باغول سے نا کنڈا او کانگوڈ والا نا میسج اوکل واک نما مجلس اٹھی آوار مرسا کار ہے دا وقت آ کرے ننتو نسے شہر سے تیار ہے باز جوانو شہر سے عالم مسرور نا توار اٹھی عالم مسرور بنے نے شام
جی نہ مہروانہ بنگورے بعض گچین رنگس عالم مسرور نہ گچینگا تھوارٹی مہروانہ کہ انسان لالچ تن خننگی کا اور انسان تن لالچ ہری دا لالچ بازا دروشما تے ٹرے جاگس او تینا تن امو لالچ مونا تے جاگس کرے او پین تے کوشش کے گڑا سندا لالچ چھٹکشی وقت تو دا لالچ کرے اندن برجائے دا دنیا ٹھی ولی لالچی انسان آتے کہ ان سرسو بھی باز کم مرے گا را وقتا کہ مخلوق افتا لالچ نہ خبر تمے کہ دا دے انت خرٹ سے انت ویل سے انت ڈک سے انت لالچ سے تو والا مخلوق تینے افتے ہم مر کے کک السلام علیکم آر جی یوٹ وحید جان لیڈی وحید لیڈی اسور واللہ نے بخیرٹ پانا پارنوز کے لالچ چو وقت اس ختم افق کک نن تینا کاروبار یورینا کہ اگر نن تو نہ اسی لاکھ روپیہ سرے تو نن اندا لالچ مرے ننا کہ دا پین زیات مرے او دا لالچ ودیسا کا ایک کم مفقک بعض منتوار وئی جان نہ گچینگا کلو بس تالان کریں تھے نہ لک منتوار لک تو رواک رشید کرد دا وقتا ننے بننگا ٹھی رشید کرد پائے کہ بلوچستان لیویز فورسان کرے آصف سی ٹی ایف کمانڈو نہ نے کرے کنا پارینے کہ نہیں ویلکم پارینے ننو دی ویلکم پانا کہ وریکو وار مجلس سٹ بشخ لنگا ٹھی آصف جان لک منتوار لک تو رواک نہ رشید کرد اور آصف جان نہ کہ وہ مجلس بننگا ٹھی اللہ پاک سلامت تخی بعض بعض منتوار
سلام آر جے یوٹ نواز بلوچ شونا باز جوان باز گچینی او بالکل بالکل ننا سوال نہ جواب امتی سنو سر ننا شاعر نہ پارینو سا ایک نواز جان اسی تیرٹ تو کمال کرس ارا شکار کرے گڈاس او باز میں نتوار نہ او مونا پارینوس کے بابر سلیم نہ اگر شعر اس مست ان کے پلے کے تو کوشش کی نہ کہ گڈ سرٹ بابر سلیم یا تھے ممکن داس تو مننگ کا پک وام پٹے ندا کھانے کان اگین سور ودان شکور ارمان مون اسٹاران پارینوس کے شو باز جوانے او بالکل سوال نہ جواب پارینوس نہ شکور جان نہ پھر نوشتہ کریٹ داس نواز جان نہ نوشتہ کریٹ نہ نوشتہ کریٹ باز جوان او پارینوس کے علی جان ثاقب نہ توارٹ شہرس اور دادی پنا کنگ خواہشن اسنی پلوش رانو نرگس شبانہ کرن او ثنا بخاری نا واہ باز جوان ثنا بخاری استے کن اسی گچینو شہرس پارینوس تو یقیناً نادا شہر اڑس کا سر مروئے باز منتوار لک تو رواگ لک منتوار نام او پارینوس میسج نہ والٹ سوجنا جواب بالکل صحیح تھی سنو سو شاعر نہ غلط فرزانہ بنگل زئی فرزانہ بنگل زئی شاعر نہ راک نپین الکن سو وفق سوجنا جواب صحیح نہ اپنے نوشتہ کریٹ سوج والا لسٹ تو امید کہ نینا کرے شعر پارو کم درست کروس او کامران ساگر نہ شعر سے اس خواہی کریں اس تو کوشش کینا کہ کامران ساگر نے بن فن بعض منتوار فرزانہ بنگل زئی لک منتوار لک تو رواق نام اسور بلدان بانک سمیا منگل پارینوس کے علم نہ میوزک نہ دکان سرے تو میوزک نہ دکان اراد میوزک کل انار بند مسورک نہ مو کیسیٹاگ نہ گڑاک اچ سلیتا ہو میوزک والا تینٹ بے روزگار ہو زبیر جان تھنور تولو کرے چائے نوش کرے بے روزگار گروپ پٹے تو میوزک والا وقت نا مو مستی پارینوس کے زیبا سنم نہ شہرس ننگ کے پلے کیس اور داد پنا کننگ خواہشنس اے کے بلوچ نا پنا ضرور اسی شہرس جوانو پٹن کوشش کینا کہ ملانا نے زیبا سنم نہ تو ضرور اینونا مجلس مطلب تو بروکا مجلس محمد اکرم بروریہ نہ عارجی علم پیغام سے تو یہ نہیں بجلی والا تپا خدا کن لوڈ شیڈنگ کم کر دا تو مننگ کپا کہ اکرم جان را کے افتہ حسابہ کو ہوتے تو برابر کر نہ سور اندھا پیغام اتسن ہے نو اس کا تو بجلی اب داڑی چار بجا شش بجے اس کا کھانے سے نن تین ٹننا ہمو یو پی ایس سے غریب کی کرم کرنی گا ٹھیک آگے دا متوقع تو دا مجلس نے اس کا سر متوقع شکر خوش ہے کہ اندھا خاص سائنس نہ سہولت کرے اسو بابا نہ بجلی والا تھا پینیل نہ لوڈ شیڈنگ نہ پینیل بلکہ خاموشی باز جوان ہوئی سے وام نہ کلوے ہفتے تھے سنو نہ اگر ریم بستا نازیا تو لوڈ شیڈنگ کم کرور باز منتوار لک منتوار لک تو رواکنا ہرین مروانا کر ننا شعر پارو کے اور ننا شاعری درست کبو اسور دا شاعری تو بمبو دا شاعری جیو دا شیر پارو کے او داڑم بے دس داڑم بے دس کرے پہ خالی جاگ کسک الت کشکا دے کسک او دنہ الت کشکا داننا سوال ننا سوجی دانا جواب تبو دا وقت اس کا ننا شیر پارو کے اراک درست کرے نو افتا پنک تاوڑ اٹھے ہو عبدالک اکرم شہدائی راشد جتک شکور ارمان وحید لیڑی حکمت اللہ نورزئی جانی نورزئی نصر الدین منگل ابھی مسکان راشد کرد میمونہ نورزئی اور نواز بلوچ اور ننا سوجنا را کے جواب سنو افتا پنگ داوڑ اٹھیو ظہور جتک وحید لیڑی اکرم شہدائی راشد جتک نصر الدین مینگل حکمت اللہ نورزئی جانی نورزئی حبیب مسکان راشد کرد میمونہ نورزئی نواز بلوچ شکور ارمان فرزانہ بنگلزئی تو اگر اورن کے مومستی کیا سوج درست کے کیا نے برے نہ سے جوانو شعر سے دا وقت نن تو تیار یقیناً دا شعر بنی نے اور اوکان گڈ ولا نہ واہ ننا نما واری ارے
مجلس اٹ بس خلنگ کے تینا موبائل نا میسج لکھو کا جاگا بب اوڑے سی این 88 دا چار لفظ اسی جگہ لکھبو سی این 88 یعنی سی این اش تش اسی جگہ لکھبو اسپیس سے تبو تینا پھر تینا کلاوے لکھبو ریکبو چار چار افتا سٹ یعنی چلو چار افتا دو یکا باسد زیب نتوار
Welcome back. Ane ne merwana ka para ke duniya thi ira gida baz lalichiyo. Asi morin ka aw elu alk. Aw ira gidan balki mustavi ko insan mufti tawar masune wale insan da khatir shamil ka tawas kyo ashraful makhluqat shayad ode lalich maf. Morin kam antas ke khane ara ka khane pai basarfik ko darte na dekh dakik te aur alam andune ki gida thi jama ki ka. دا ارا گڑا کرے لالچ نہ بارا وٹ مشہورو برا لالچری دنیا ٹی اور ان کی دا وقت دیر ننتو نواری میسیج آتی ٹی انتے کی ٹیلیفون نہ سیدھا متو السلام علیکم آر جی اٹھ عبدالک جان عبدالک مینگل عبدالک جان اسر ولدان نہ جواب صحیح کنا پلو ہم انت پان نے دس دا آسانی کا سوچ کہ خالی جگہ کسک التی کش کا ندوں کر ناما سرکس کے طولو کے اوڑا نرف ارا مسی بندہ نرف تینے ٹپا رہنے خانہ نے میں چٹ سے مت کا بسراغم پیشتم گلی ٹسٹ سے خانہ سرنف تے پا دیکھ کسک التی کشکا و تینے ٹپا اگنی کہ دیکھ کسک التی کشکا منتوار منظور جان منتوار نا علی مسرور نا باز جوان و شہر اس پلے کرے سک سلام پارے نسنی نقیب اللہ ڈسپینسر وحید جان لیڈی ننتو نوارے اسمارٹ فرینڈز آن وحید جان نا میرے نا کلب بس سرمسک او نقیب اللہ ڈسپینسر نا میرے نا سلام سرمس نا لک منتوار لک لک تورواک خوش مریس آباد مریس آسودہ مریس سلام آر جی ای بے روزگار گروپان نا ڈان منظور جان بالکل منظور جان اسٹ تو نوکری پانی اس کا اسٹ تو نوکری ملنگ اٹ اف ننی ارٹمی کو نہ مجلس اٹ کرے غمگین و شہرم مل پک ننی حکومتان گزارش کہ انہوں نے نوکری تھے نن غریبات کرے او اگنور کپ یعنی نظر انداز کپ او نم نی کرے کنا فیوریٹ آر جی اس آئی لو یو ایف ایم 88 باز باز منتوار کنا علوم زبیر جان بس اللہ گروپ نا زو اس کٹفی ننا دعا اندا دے انتے کے کل روزگار ملی او اراٹے ما کے گروپ نا چٹار نیتے نٹے ڈاؤن سلیپے سے بلکہ اللہ روزگار سے تین میں ارے مہربان دوستا میسیج اسورین السلام علیکم آر جی یوٹ مہیم خان مجلس سر وقت امبر باز جوان باز گچینے کن تو نوارے فہد احمد عقیل احمد عدیل احمد بی بی مازیب بی بی سیرش بی بی نازنین سلام پارینوس نی کرے کل مہربانہ تھے تو نہ میرا نہ سلام اکثر مسو اور خاص کر سلام فرحان قادری کے پارینوس تو فرحان قادری نہ سلام اکثر مسو باز باز منتوار لک منتوار لک تو روک دوستا کا سپین رنگس دا وقت تیار ہے ننتن دن توارے توار تو یقیناً بابر سلیم نئے استوائی مسوس بابر سلیم کن تو بابر سلیم نے شہرز بن فی نمی اوڑا مس دا پان کے اینوڑا ننا شاعر داد درست کبو جی او داد درست کبو دا شیر پارو کے او ننا سوال لے کے خالی جگہ کسک التی کشکا دے کسک دنا الت کشکا دانا بارا وٹ ننے پابو اگر نم تو جواب رے تو تینا موبائل نا میسیج لکھو کا جگہ ببو او ولا نہ کرے اوڑے لکھ ابو سی این ایٹ ایٹ او یقیناً سی این ایٹ ایٹ ہم پت کرے اسپیس سے بوتے اور چار چار ہفتہ سٹا تھے نا کھلا بھی رہی کبو انتس کیا رے بریک ننے اس کا سر مرے کاک شہرس بھی نہیں نے شہران گڈ ولا نہ واپس ننا نما دا مجلس اندو بر جا سلو ایون زبیر جان بابر سلیم نا باز شیخ غمگین مرے رہے دا شہر نوا کے غمگین اس پیشتہ میں بنستے ہاں
رب ظالم دنیا ہڑیو تنیا داڑی تنیا کیو مر یا رب ظالم دنیا کیو مر یا رب ظالم دنیا ہڑیو تنیا داڑی تنیا ہڑیو تنیا داڑی تنیا کیو مر یا رب ظالم دنیا کیو مر یا رب ظالم دنیا
Welcome back. Asur Wallah Bakhair Pana Mukulli Mirawan Tira Kibining at you Chilton FM Stad Vashti Yurnuma Arji Arji Manzoor Kiazai Brahui Majlis Duina Lugushti Tunawar Vale Dui Chil Lugusht Matawainu and Taiki na Telfun Karim Katawak Wachtas Marek Da Technology na Dauri Our Technology Wachtas Mahifik Wachtas Urifik Da Gda Karirtana سرالس لالچ نہ بار ورتی خاصون اور دا لالچ نہ بجا کنا جن باز روشنائی شغر داخس کے لالچ اینو اس کا تینا بجا تین روشنائی شاتنی تو اینو نہ انسان کرے او لالچی امرے اینو نہ تینا دو اویلڈ نن بندا تورنے کہ ناجائز پیسے گٹنگ کن اخس در او مخلوق رے پھر پولرے دبیرامو لالچی کہ او دے سمافک کہ ارٹمی کو دے او دا دنیا تھی مرے یا مف ولی اونا انا کردار اندا کاریم کرے دنیا تے ضرور زندہ سلے رہے ہرا وقتا کی کسس کائی کا کنانو دے ضرور جواننگا ہونا اگر جوانو بندہ غصص نیکو بندہ غصص تو ننو دے یاد تے خینے اگر نن تن لالچ تے خاصوس لٹ پل کرے سوس تو ننندا پانے کہ اس کتو جوانو بندہ غص مگر دا عیب متا وقت ہے تو کڑا پین زیاد جوان مسکے برال دنیا نہ تاٹی دا گڑاک ارے رکھ لالچ تا مننگ اور اوفتا ایلو کننگ کہ ہر کس کے لالچ کی کہ یقیناً لالچم انسانی بت اٹھی تمو کو سے گڑا سی کہ پین زیاد بسنداٹھی چندی بندگا تینا دوتے تینا ساغان سی لانو یعنی تینا جان گوانو تو میرا منا کہ برے میسج ادا کنڈا السلام علیکم آر جے یوٹ عبدالک مینگل عبدالک جان مبارک مرے نہیں دا پا کے دیر پا رہے نہیں اسے وارا مو بندہ نہ کرے پا ای برے اور تو ملے وہ دے کرے او نہ خدمت ہے کہ اونے پا رہے نہیں دا سو جنا جواب تو عبدالک جان نہ عبدالک مینگل سو جنا جواب صحیح تھی سنوس او دا پا کے دے پا رہے نہیں نہ کلاوے تے نہ رہی کرک زوگس کے دے پا رہے نہیں ہم بندہ تو ہی ملنگ خواب ہے باز منتوار عبدالک جان السلام علیکم منظور جان یوٹ راشید کرد فرد رشید جان انتالا والے بشخنداری خوانے بسندن شاید غلطی ننا مروی رشید کرد بیاد منتوار نا داس رشید کرد پاننی بلکل رشید جان نا لک منتوار لک تو روا کی مجلس سٹری بشخل کس اور سو جاتا ننام جوابی تسنو سک داخس ننے یادے باز منتوار نام او یہ غلط خوانا اور ترکے بشخنداری راشد خوانا سرتے رشید کرد رشید جان داس تو اسنا خوش مس تو داس بائی دے کہ مرے چاپس دولے تو وقتی پلے کریں بس ہم انشاءاللہ برو کا مجلس سٹے لیکن خاص و دولس پٹے نے تاکہ چاپس مرے باز منتوار سے واللہ نا رشید کرد نام ملک زاہد شاوانی دا وقت مجلس بس خلنگ اٹھی ملک زاہد شاوانی عالم مسرور نہ شہرس بن خواہ ایک تو عالم مسرور نہ وقتی شہرس پلے کرے نک یقیناً وقتان یگ بنگوس تے بن تھانوس تے وقتان تے کہ دونے کے بنگوس تو عالم مسرور نہ لکھے تبھی سے خیر برو کا مجلس اٹھے او اندون جواب امنانات صحیح تھی سنو شہر پاروں کے ننم درست کرے نوس او بالکل خالی جگہ کس التی کش کا ہونا جواب میں سنوس تو ملک زاہد کرے دا شہر پاروں کی درست کرے نہیں منتوار دا شہر پاروں کے درست کرو کا تیٹے اور ان کے پیندے رہے السلام علیکم آر جے یوٹ محمد کریم سمالانی دیٹ کی بائی پاس آن محمد کریم انتالا والی لوم دراخ جوڑو سٹیٹوس اوکنتو نوارے وحید احمد سمالانی ندیم احمد سمالانی بلکل ننا شہر پاروں کے تیتنو سک آو ننا سو جنا جواب صحیح تھی سنوس تو محمد کریم سمالانی نہ پینے لکھن ننا سوال نہ جواب تھی سنوز نہیں ولے ننا شیر پاروں کی درست کرتا نو سراڑ کے ننیان بشخنداری خوانے
مروانا کہ کلو وقت تو بیرا نارس کا باز جوام باس سینئر سر مسورہ کہ یقیناً دا سے وقت بسونے ہمو کہ اسور واللہ نے ریفریش کے انتنا دا میسیج آتے اور انتا کے انتانت جی آو برین میں پان کی شہر پارو کا دیری دا شہر پارو کا نصر اللہ مینگل نا دا توارے درست کرینو دا دوستا تھی مبارکبادی تھی دا درست کرو کا دوستا تھے تینا پنتی بنیر عبدالک مینگل اکرم شہدائی راشد جتک شکور ارمان وعید لیڑی حکمت اللہ نورزی جانی نورزی نصر الدین مینگل ابیب مسکان رشید کرد میمونہ نورزی نواز بلوچ ملک زائد شاوانی دا کل مہروانہ کرینا شاہ شہر پارو کے درست کرے رکھ اوفتے باز باز مبارک مرے یا رومیت کے وقت بروکا مجلس آتری من نادا مہروانا بش خلو رکھ او اندن انوں کے انوں نہ دیکھنے کمک تے سورے میسج آتے تھے یقیناً کنا استم خوش مس کہ کنا مہروانا کنے بنی رے او تینا کلوات رے کی رے او ننا راڑ کے مجلس اس مرے پاو براوی بولی نہ بش خل بو کلو رے کبو دانما ننا کلا نہ سر سو بھی تو دوستات مبارک مرے بلکسک التکش کا بلکسک التکش کا دا سکر نہ متل دا دوستات مبارکبادی تیوارا کے دا وقتا درست کرینو حافظ ضرور جت تک وحید لیڑی اکرم شہدائی راشد جت تک نصر الدین مینگل حکمت اللہ نورزئی جانی نورزئی حبیب مسکان رشید کرد میمونہ نورزئی نواز بلوچ شکور ارمان فرزانہ بنگلزئی عبدالک مینگل ملک زائد شاوانی محمد کریم سمالانی دا کل دوست آتے باز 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 مبارک مرے اور امید کے ویا کہ دوست آگ بنور گڈی کو ریفریشن گڈ رکھ میسج بس انہیں وعید لیڈی نا کہ انہوں نے شو باز چسی الکنک اور زندگی مستو انشاءاللہ ہلو شو اٹھیں بش خلونک بیاز منتوار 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 ارے مروانا دوست آگ لالچ تینیا کشبو لالچ نا راک انجام ارے یا راک آخ خیر تیرے وہ بالکل انسانی گڈک اندا دعائے کہ اللہ پاک ننے نوے کھلے لالچاں بچ فی منتوار ان تین مہروان آر جے خالد بلوچ نا کہ انہوں نے موقع تیس تین انجینئر حسن خان نا اور عمران جان نا او کلان زیاد منتوار ان نما کہ نو مجلس سے زیبدار کرے رہے مجلس سے بش خل کرے مجلس سے کرے داخس چس نم ودی کرے رہے کہ مجلس باز زیاد گچین مس اندا دعا تون کہ اللہ پاک کنا مہروانت سلامت تخی را وقت کے دوتے برزا کے رے تو ضرور تینا دعا تٹ کنے یا تخیرے برو کا مجلس اس کا تینا عرض منظور کیا زیے چلتر ایف ایم اشتاد و اشتان موقع لیتے بو او موقع لیتے بو اور گڑ سرٹ زیبا سنم ناسی کسی نو شہر سنم کے